بسم الله الرحمن الرحیم. وانی دەبێ دەوێدا بەسا چما کوردی نویسیە وی بەحسە دومینە و دخوازە کو کەس ڕەت نەلێ نەکە دەبێژە ئەم مەیوە ئەگەر نە ئابیدارە گورمانجیە ئەف قەدەر لکارە ئەم مەیوە کەمانی وجودێ ئەگەر کو وەک هون دخوازن نە ئابیدار جی بە نە زیندە بە نە جوان جی بە گورمانجیە ئەف قەدەر لکارە گورمانجیە کەسی حتا ها نەنویسیە و می ئیرۆ وای من نویسی لەو مەلمە نەکرد ئەم طفلە ئەگەر نە نازەنینە نوبارە بە من قەوی شێرینە ئەف طفلە زاروکە هێش نووە نە نازەنینی بێ نوبارەیە بە من قەوی شێرینە لەبەر دلە من ئەم مەیوە ئەگەر نە پڕ لەزیزە ئەو طفلە بە من قەوی عەزیزە ئەگەر نە لەزەتی بێ فقەت طفلە بجە من gelek şirîne divît ki mihîn lewmel min nekin mehbûb lîbasê goşîwar e mulkê di min ne misteare yanî mij kesê dey nekiriye lîbasên bi min xwe من dey nekiriye mêxwarin nekiriye elfaz û meanî û îbarat înşa û mebanî û îşaret lewzên wê menayên wê îbaretên wê înşaa wê mebna wê eşaretên wê mewdû û meqasid û hikayat mermûz û menaqib û dirayat remzên wê menaqibê wê dîrayeta wê işaretkirina vê zimanî uslûb û sifat û meanî û lewz uslûb û sifat û mena û lewzê wê asla nekirin me yek ji wan qebs me yek va ekê jî me dey nekiriye min ji zimanên biyanî nêxistiye nêv de malmilkê di min bixwane bilcümle netayîce di fikirin dîsûze û nûerûs û bikirin bilcümle netayîca fikra min ji fikra xwe derê xistiye qîzikin bûkin û erûsin hêj bikirin hêj ciwanin hêj nejnobîne ya Rab mede destê xelqê nasas vê şahidê dilrûbaya tennas ya Rabbi tu nedî destê kesê nenas nesazkar û vê şahida ku nûbareyê dilrûba dilrevîna tennaz lazik û delal ber dilê min umîdê ew e ji ehlê erfan ew dê negirin li min çi herfan umîda min jî ehlê zana ew çi herfa tikê mahir min re peyda nekirin teşnîê nekin wekî geyûran îslahê bikin li min qusûran wek însanê hesûd bila min nehetikînin bila îslah bikin qusûrên min xêra xwe veşêrin eshabê kemalê perdepûşin eshabê gerez di pirxurûşin eshabê qenc hevalên qenc perdê pêda dikin disetirînin eshabên nebaş hevalên nebaş pirxurûşin em rûtêşîne
معمول أول أهل الرازان أو دين نكرن بمن تناظر اشتا از تيبيت كمش أهل الرازان أهل السرمان أو تناظر قبل من نكرن از تيلورم نجم هريمة خود رستما از نفهم هريمة از تيلورم أكبر خالم نجم هريمة من تربية من أيتم نديتيا خود رستما از بخواد چه بیم نپروریم کرمانجم او کوهی او کناری وانچند خبره دو کردواری کرمانج و کوهی و کناری او چند گوتنین کردواری امضا کردن به حسن الطاف اصغا بکن او به سمع انصاف به انصاف به حسن لطف خیرافا گوه خوابدنه از خواب غرف گوه بدن عیبان به کرم لمن بشرن يعني خلقوا عيب من بشرن ولی قرطیره دیده مراد چه نکن اول روی شاعری نریشن اول روی شاعری بحثا خود که اول روی من نریشن گر ممکنه یکی قنج ببیشن اگر ممکنه دربار مدد بشتی که قنج ببیشن و غلطا نکن تعجب تأویل بکن جبود تعصب فهو غلط من نجرن خیر خود تأویل بکن جبو خاطر تعصبه هونجی کردن هونجی کرمانجن کرمانجیه من اویشه هکریه خیر خود که مایی که برای چه نکن بقنا خل جاسارت بکن بفهم با چند گوتن خانی وضع یا ویروژه وضع میا ایرو دویر روژه همه بجواتی کرمانجی همه بجا عیب خلپ با خلپ تو عربی بنویسی تو فارسی بنویسی تو ترکی بنویسی تو جدا جدا زمان بیانی بنویسی کس قصور کل تنابینه چه دا ما کردی تنویسی خلق قصور علیه بکر خانیجی کتیا دو به ورقه ده به خاطر به قصه هیوید که رجات که زاناین اهل مملکت زاناین و دمه قصور من ندارن که مایش مرن نبینن مبقى عصبی کر دا خلق نبیشن که اکراد به معرفت به اصل بنیاد انواع ملل خدای کتیبن کرمان ده تنه ده به حسیبن من افچند کلمه هنه آنین ملدان آنین وجود نویسین و هون لمن نگرن قطور من ننرن یه مایه من ببورن جسارتش مرس چیکن و جیوه که مرانه چیکن خدا رحمه خانی بکه خدا تعالی فکر و اذعان و دشنجه که باش بکه نصیب منجی انشاءالله بمینم ده خیر و خوشیه ده